راتوی چھ راتس جسمک تمام آزا آرام کران مگر دل کیا کران حرکت آسان کران کم آسا پن کران یم سات یہ آرام ترائی تیل ترائی انسان ہمیشہ خطر آرام پرت کن چیز ظہر تسان پرت کن چیز بتن تسان اگر ظہر زبردست خوبصورت بناؤن بتن آس نا خوبصورت کی آن کت مطلب ہے دشوی چیز گھن امک اصل آن پرت کن چیز ظہر تھی گھس آن ٹھیک اور بتن تھی گھس انسان من زیادہ مطلوب یہ دل اس ام سن یہ گھس زیادہ منور آ یہ گھس زیادہ پنس ربس سی جرت آ دلس اہمیت ات مرکزیت حاصل پور جسمس من یہ دل یتس کالس حرکت کران کام کران تیتس کالس اش تہ کران دل و دماغ تہ کران نر زنگ تہ کران انسان سن تمام حص کران مگر یل دل کام کرن تراوان اگر دلچ حرکت بند گس پور جسم ترائے تیل حرکت کرن پور جسم حرکت تہ بند گس توے چھ راتس جسمک تمام آزا آرام کران مگر دل کیا آسان کران حرکت آسان کران کم آسان پن کران یم سات یہ آرام ترائے تیل ترائے انسان ہمیشہ خطر آرام اللہ تعالیٰ یہ دل بن آت دلس من آو ون ات من بارون خدائے سن محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن محبت دین اسلامک محبت تو یوتاہ یہ دل اس فرمو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ وچان جسمانی لحاظ امچ اہمیت کیا سائنس تھی تسلیم کران دپان جس دل یوتاہ مضبوط آس انسان یوتاہ یہ بہتر انداز میں کام آس کران تیوتاہ انسان سی تمام اعضا رت پہ کام اسلام ونا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ان فی الجسد لمضغہ الا ان فی الجسد لمضغہ وار بوجھو یہ کہ دلس من اک ماز پھول آ ان صلحت صلح الجسد کلو اگر یہ ٹھیک روز اگر یہ پاک صاف اس تھوم بغض اس نہ دلس من بھرت حسد اس نہ دلس من بھرت شرک اس نہ دلس من بھرت باقی خرافات برائی اس نہ دلس من بھرت کی فرموک تیل گئے سوری جسم کر یہ رت پہ کام یہ ات کیا ظالمانہ عمل کران کن سات یہ ات ظلم گسا یم ات ست یہ دراصل یہ ظلم آسان گوڈنیت ام سن دلس من بھرت ام دلچ ترجمانی ام سند یہ ات قدم کیا ظلمس کن وتھ حسد چن کامین کن وتھان بوز کن کامین کن وتھان غلط کامین کن وتھان دراصل یہ غلط آسان بھرت کس انسان سنس دلس من پت یہ قدم امچ ترجمانی کران زو کیا کن وقت اصل کلام کرنا بجائے بر کلام کران زی ہن چنی قصور زو چھ ترجمانی کران تمن خیالات ہن یم خیالات ام سن دلس من بھرت آسان کت وت ات جائی کہ انسان سن دلی ات پہ سوری مدار یہ فرمو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ ماز پھول ٹھیک آس صحیح تعلیم صحیح تربیت صحیح سوچ آس ات من بھرت صحیح فکر آس ات من بھرت صحیح جذبات آسن صحیح احساسات آسن ات من صلح الجسد کلو سوری جسم گھس تیل ٹھیک وَإِن فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّ اور اگر یہ خراب اس گمت ات من حسد بغض بھرت اس یتن آج سان دلن من حسد بھرت بغض ات من بھرت اس منافقت ات من بھرت اس منافرت ات من بھرت اس رت جذبات اس نی کی رت احساسات اس نی کی تیل فرمو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل گئے سوری جسم خراب الا وہی القلب فرموک سو دل سو مازفول کچھ فرموک تو چھونا قلب پلٹان روزان کام روزان کر حضور دعا منگان اللہم حسن تا خلقی خدا میون ظہر واریاہ خوبصورت بن فحسن خلقی میون اندرون یش ات بنیا خوبصورت